تفلتو دو نبي إسياس بشوعة ميسنسان عمد قدم للتا كريستوس أكبابي كابابو أموز أب إيروساليم دحر مولادو أب مبال عسر عمتو أكبابي أب يهودا قال እግዚአብሔር نكزارب بزمن أوزيان نجوز بزمن يواتام بزمن أكاز حزقياس نبر عبي نبي مقانو أمتو مصحف كم تقصو نبي إسياس زغلغللو أب مودات زمن أوزيان نجوز يودا ويدما إت أزارياس تبحال نبره إذ بمسرت أب قال أي نجس زلو تاريخي زتزوع اللؤوان كجلز انكلون بتا نجوز أوزياز موتل عمد بمبالي قلصو بزعبا بو نبي إسياس بزوح سفلت نقر أبقى أنت زيالو بتوفيت مصحف تقنا أموز ناي نجوساوي بيتساب كم زغانا يأمنالو نزيز بلولو مخنيات كان دي دما ناب نقستات بقص عليك أربسز نبره حارك كي نبرو أي ترفن إيو كابزبل أبشا وعي معرافن أب مبل سلاسان شوعات معرافن قمت بمقبار كم زغانا يأمن بعلت بيتو نبي إسياس بزحو كواز تفلت نقر انت زيرلو أبشا مناي معراف كم زقل سقنا نبي تباهيلات مزلا زفلتيو قل مصنعاتي كم زحبر وقنا سما آيا كم اتبهال يوم زحب زارو كوين قنا ياسبن قلتيف كازمت فتين كامارخ زبهالو دك خمز وردتلو أبشا وعين شاو مناين معرافي قلز نبي إسياس أب إيروساليم كبابي أنتراي زي كونه كابو حليفهم زرقاو جزاءات ون تنبيت يزارب كم زنبري إمن نبي إسياس نتي እግዚአብሔር زهابو ملأختي بصنع يفصمو زنبري مس أكاز نجوس كرحنتي فاتيرو لنبري إتي كانت شجر أب كرم እግዚአብሔር صاقم زقاتمو نجوس أكاز رزين نجوس سوريان بيكاح ودراماليان نجوس إسرائيلن ننجوس أكاز كاب يهودا نكسنت أوريدوم نوديت أبيل أبعا كان قسوو ينيرو مدبهم بز مسرت نبي إسياس دما أي تفرح إزيوم بزي نايكزي أبيهر حاجز قبرو يبولو من إيو إلوو أكاز جن نتي نجر أي أمنون بزي مؤمانو دما إيو بزم حيدتات إزيوم كورر زغاله إمناتكم انت زي صنعه بحقي أي كتصنعون إيغم زبورو رسعه إذن كندزن نبي إسياس نجوس أكازن أي تفاتون بز مخنيات دما أب أقولقلوتو نبي إسياس انكفات فترلو نبره نبي إسياس نايمود أطات نبيتو بشوعات نبيتنا حدن عمد كرمي لتا كرسوس تزاربو إيوز بالبقان تارلو بتحاد دما كساب شميتن سمانيان كساب سمانيان حدن ينيرو إدام يمكتو نبي إسياس بتوان إتي بزنبر وقتا وشكرات بزمن إيو ربعام كالعي بزمن أوزيان نقص لبر زمنات بزيكا حادة نايك دام حيدتات متتطاو إيروساليمن يهودان نايك بالقصقنا زمن حليفاني بتي اوان إتي قبسي دخم زبالة منقسي نروا أصور انتخونون بستفرالي بوتات وطيران برد بمقبات بوتاتات بحيدي زفلت سالسايد يلقلوفورسور ويدما بول أبقانقوا جئز دما فح نقوس فارس زبال ناي أصور نقوس بشوعات ميتن 45 عمد كرمي لتا كرسوز نورلو عالم أكافاوي بقلطوف كلاوت جمرو قبسي فلسطين ويكا فلسطيمن أب سوريان زركوون عيشت زعاتات أب تحت محدراء محدرو تسعنوك دبر حسبت كوين جن أصور بزي كباب إزي بمعراب وجن زعاتان مفسففع مسا وديا زرقحت أبزي إوان إزي دماسكون مبسحتو ناي قليلا كفالن بشوعات نميت 30 عمد كدمل لتا كرسوس أب تحتي تل جيل فولسور ودقا أب جزاءات أصور نبرت إذا خاءتك أند ودكات يهودا بزيم إمانا حبيس أقم زكاتما እግዚአብሔር دما نبي إسياس نعين እግዚአብሔር زي فرحس ننقص ريسانن ننقص بيكاحن فريحهم أبرع دقاتيهم
በልአን እግዚአብሔር ንንጉስ አሶር ኩሉ ሰራዊቱን አምጽኤ ንይሁዳ ከም ዝወግኦ ክገብር እየ በለ። ኮነ ድማ ድሕርዚ ሓምሻይ ስልምና ሶር ብ727 ክሳብ 722 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ከምኡውን ሳርጎን ካልኣይ 722 ክሳብ 705 ዓመት ኣብ ልዕሊ ሶማርያ መጥቃዕቲ ፈነወ። ድሕርዚ ካልኣይ ሳርጎን ብ722 ክሳብ 701 ዘሎ እዋን ጠቕሊሎም ሶርያ ኣብ ትሕቲ ቁፅሮም ኣተውዋ። በቲ ክፍለ ዘመን እቲ ግብፂ ሓይላ ተዳኺሙ ስለ ዝፀንሐ ከም እንደገና ድሕር 10 ዓመት ግብፂ ክትለዓል ጀመረት። ናይ ኣሶር መንግስቲ ድማ ምስ ባቢሎናውያን ዓብይ ፈተና በፂሕዎ ነበረ። ነዚ ምክንያት ብምግባር ድማ ይሁዳን ካልኦት ቀረባ ዝኾነ ሃገራት ኣብ ልዕሊ ኣሶር መጥቃዕቲ ከፈቱ። ነዚ ሃጓፍ እዚ ብምጥቃም ድማ ሰናክሬም ካብ 750 ክሳብ 681 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ንይሁዳ ኣብ 701 ወሪሩ ኣብ ትሕቲ ቁፅሩ ዘእተዋ። እዚ ኩሉ ውፅኢት ናይ ኣብ ይሁዳ ዝነበሩ ህዝብን መራሕትን ትዕቢትን ትምክሕትን ዘለዓሎ ሽግር ምዃኑ ኣይዝንጋዕን። በዚ ምክንያት ድማ እዩ እግዚኣብሔር ዝቁጥዖምን ወረራ ፍጽመሎም ንሞት ሓሊፉ ዝሃቦም ዝነበረ። ናይ ኦዝያንን ናይ ኢዮታምን ዘመን መንግስቲ ከምኡውን ሶርያን ደቂ ኤፍሬም ካብ እስራኤልን ይሁዳ ክወሩ ዝተዳለወሉ እዋን ከምቲ ኣብ ላዕሊ ዝተገልጸ ኮይኑ ሶርያን እስራኤልን ግን ብ734 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ንይሁዳ ክወራ ናይ ሓባር ግንባር ፈጠራ። እዚ ጉዳይ እዚ ንንጉስ ይሁዳን ህዝባን ብዙሕ ሻቁለት ስለ ዝፈጠረ እግዚኣብሔር ንነቢ ኢሳያስ ልኢኹ ክኣምን ከም ዘለዎ እኳ እንተ ሓበሮ ኣካዝ ንጉስ ይሁዳ ግን ኣብ ክንዲ ናብ ኣምላኽ ዝኣምን ተመሊሱ ንንጉስ ኣሶር ደገፍ ሓተቶ። በዚ ምክንያት ድማ ርእሲ ከተማ ናይ ሶርያ ኣብ 732 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ደማስቆ ተታሒዘት። እዚ ብመሰረት ካልኣይ ነገስ 1525 ክሳብ 19 ዘሎ ኮይኑ ከምኡውን ንጉስ እስራኤል ዝነበረ ፔካህ እውን ንጉስ ኣሶር ንምምልኡ ምድሪ ጊልዓድን ንምድሪ ገሊላን ምድሪ ንፍታሌምን ሓዘን ህዝበን ማሪኹ ድማ ናብ ኣሶር ወሰዶም። እዚ ኩሉ ዝኾነሉ በዚ ንጉስ ኣሶር ክውረሩ ዝተገብረ ንጉስ ኣሶር ቁኑዕ መራሒ ስለ ዝነበረ ኣይኮነን። እቶም መራሓት እስራኤል ግን ንባዕሎም ነቲ ህዝብን ስለ ዘጥፍዎ እዩ ዝኸውን ዝነበረ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ድማ ኣካዝ ንጉስ ይሁዳ ኣሶር ንጉስ ስለ ዝሓገዞ ብምሉኡ ኣብ መዝገብ ንጉስ ዝነበረ ወርቅን ብሩርን ንንጉስ ኣሶር ገጽ በረኸት ኣበርከተሉ። ነቲ ንጉስ ክሕጉስ ክብል ድማ ነቲ መሰውዒ ክቀያይሮ ጀመረ። እዚ ብመሰረት ጠለቡ እኳ ሓገዝ እንተረኸበ በቲ ሓደ ድማ ሃይማኖታዊ ቀውሲ ድማ ኣኸቲሉ እዩ። ምክንያቱ እግዚኣብሔር ዝበሎ እመን በዚኣቶም ኣይትፍራሕ፣ ንሱ ድማ ነዚ ዕሽሽ ኢሉ ነዚ ስለ ዝፀውዐ እግዚኣብሔር ቀሰፎ ሞተ ድማ። ኦዝያን ንጉስ ይሁዳ ዝዓረፈሉ እዋን ኣብ 740 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ተባሂሉ ይእመን። ኢዮታም ድማ ኣብ ናይ ኦዝያን ንግስነት ዘመን ላዕለዋይ ሓላፊ ኮይኑ ይሰርሕ ከም ዝነበረ ይእመን። ይኹን ዳ እምበር ብዘመን ኦዝያን ንጉስ ኩሉ መዋዕል ሂወቱ እኳ ንእግዚኣብሔር ከየቀየሞ እንተነበረ ኣብ መወዳእታ ግና ብትዕቢቱ ናብ ውድቀት ኣምርሐ። ከምኡውን ኣብቲ እቶም ህዝቢ ዘምልኹሉ ኣምልኾ ጣዖት ብዘይምልጋሱ እግዚኣብሔር በዚ ተኸየሞ። ኦዝያ ጥራይ ዘይኮነ ዋላ ኢዮታም እንተኾነ ነቲ ናይ ጣዖታት ቦታ ብዘይምፍራሶም እግዚኣብሔር ተቆጣዓሎም። መራሕቲ ካብ እግዚኣብሔር ክዓሉ እንከለዉ ብኻልእ መራሕቲ ገይሩ ከም ዝቐፅዕን ህዝቢ ንእግዚኣብሔር ክብድሉ እንከለዉ እውን ንዕኦም ብዝመርሕዎም ንጉስ ገይሩ ከም ዝግዝፆም እግዚኣብሔር ክንዝክር ከም ዝገበረን ከ ትፈልጡ ዶ?